سڊني حملي جي جاچ جاري، ساجد اڪرم جو ڀارتي پاسپورٽ تي فلپائن ۾ ملٽري ٽريننگ وٺڻ جو انڪشاف، بونڊائي بيچ تي حملي ۾ ملوث جوابدارن بابت نوان تفصيل سامهون اچي ويا. فلپائن جي اميگريشن اختيارين موجب مبينا حملي آور ساجد اڪرم ۽ سندس پٽ نويد اڪرم نومبر مهيني فلپائن ۾ ترسيل هئا. برطانيا جي خابرو اداري دعويٰ ڪئي آهي ته حملي آور فلپائن ۾ ملٽري ٽريننگ حاصل ڪئي. فلپائني اختيارين موجب ساجد اڪرم ڀارتي پاسپورٽ تي پنهنجي پٽ سميت ڀارتي شهري جي حيثيت سان فلپائن پهتو. پيء پٽ 28 نومبر تي فلپائن کان واپس هليا ويا. آسٽريلوي پوليس موجب واقعي جي نوعيت دهشتگردي سان سلهاڙيل آهي يا نه، جاچ ڪري رهيا آهيون. پوليس موجب جوابدارن بوني بيچ تي مذهبي تقريب دوران فائرنگ ڪئي، جنهن جي نتيجي ۾ 16 ماڻهو مارجي ويا ۽ 40 کان وڌيڪ زخمي ٿي پيا هئا. وفاقي حڪومت يارهين اين ايف سي ايوارڊ لاء اٺ ڪميٽيز قائم ڪري ڇڏيون. ناڻي وارو وفاقي وزير محمد اورنگزيب به ورڇ جوڳي پول ورڪنگ گروپ جي سربراهي ڪندو. صوبن جي ناڻي وزيرن کي الڳ الڳ ورڪنگ گروپس جي سربراهي ڏني وئي. ورڪنگ گروپس پنهنجي اختياراتي اداري ۾ سفارشون تيار ڪندا. اين ايف سي بابت ٻيو اجلاس جنوري جي وچ ڌاري ٿيڻ جو امڪان. اسلام آباد هاء ڪورٽ جعلي ڊگري ڪيس ۾ جسٽس طارق محمود جهانگيري جا اعتراض رد ڪري ڇڏيا. جسٽس طارق محمود جهانگيري خلاف ڊگري ڪيس جو لکت وارو حڪم نامو جاري. جسٽس طارق محمود جهانگيري جو سنگل بدران ڊويزنل بينچ وارو اعتراض رد ڪيو ويو. جاري ڪيل حڪم نامي موجب معاملي جو حساسيت کي نظر ۾ رکندي انتظامي اختيارن تحت ٻه رڪني بينچ جوڙي وئي. جسٽس جهانگيري جو چيف جسٽس بابت تعصب واري اعتراض جو ڪو به قانوني جواز ناهي. اسلام آباد هاء ڪورٽ پاران جسٽس جهانگيري کي درخواست جو رڪارڊ فراهم ڪرڻ جو حڪم. پشاور آرمي پبلڪ اسڪول سانحي کي 11 سال مڪمل ٿي ويا، شهيدن جا وارث اڄ به غم ۽ وندر ۾ مبتلا، 16 ڊسمبر 2014 تي بزدل دشمن اسڪول تي حملو ڪيو، حملي ۾ ٻارڙن سوڌو 147 ماڻهو شهيد ٿيا، پاڪستان جي بهادر فوج بروقت ڪارروائي ڪري ڇهن دهشتگردن کي جهنم ڀيڙو ڪيو. صدر آصف علي زرداري چيو آهي ته دهشتگردن ۽ سهولتڪارن سان نرمي نه ٿيندي، رياست خلاف هٿيار کڻندڙن سان هاڻي ڳالهيون ممڪن ناهن. وزيراعظم شهباز شريف طرفان پشاور سانحي جي شهيدن کي ڀيٽا پيش. وزيراعظم چيو آهي ته دل ڏاريندڙ سانحو قوم لاء آزمائش هو، دهشتگردي جو خاتمو ئي ان سانحي جو حقيقي انصاف آهي. وفاقي گهرو وزير محسن نقوي چيو آهي ته دهشتگردي خلاف ڪو به ابهام ۽ مصلحت ناهي. دهشتگردي کي ڪنهن به نالي يا جهنڊي تحت قبول نه ٿا ڪريون، فتنه الهندستان جو خاتمو رياست جو حتمي فيصلو آهي. پشاور اي پي ايس سانحي جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ جي لاء سنڌ جي مختلف شهرن ۾ تقريبون منعقد، ڪنري، مورو، ٿاڻو بلاخانه، اڪري چودڳي، مدئجي هالاڻي ۽ ٻين شهرن ۾ تقريبون، شهيدن کي ڀيٽا پيش، اسڪولن ۾ منعقد تقريبن ۾ استادن، شاگردن ۽ شاگردياڻين جي وڏي انگ ۾ شرڪت، اي پي ايس سانحي جي شهيدن جي لاء دعا. سنڌ پنجاب دنگ ڪمون شهيد وٽان اغوا ٿيل مسافرن جي بازيابي لاء پوليس جو آپريشن جاري، وڌيڪ ٽي مسافرن کي بازياب ڪرائڻ جي دعويٰ، بازياب ڪرايل مسافرن جو انگ وڌي 13 ٿي ويو، باقي ست مغوين جي بازيابي لاء ڪوششون جاري، بازياب ڪرايل مسافرن ۾ عمير، محمد وسيم، عبدالغني ۽ شاهين اڪبر شامل، سيد محمد علي، ڪريم بخش، ذوالفقار، فيروز، محمد عرفان ۽ لال خان به بازياب ڪرايل مسافرن ۾ شامل. پوليس موجب بازياب ڪرايل مسافرن مان اٺ ڄڻن جو ڪوئيٽا ۽ هڪ ڄڻي جو صادق آباد سان تعلق آهي. هٿياربندن جي فائرنگ ۾ زخمي ڪيل پنج مسافرن مان ڪريم بخش نالي هڪ مسافر دم ڏئي ڇڏيو. ڌاڙيلن خلاف آپريشن دوران ڪم جي فصل مان هڪ مسافر جو لاش هٿ، ايس ايڇ او کنڀڙا موجب مسافر جو موت دل جي دوري سبب ٿيو آهي. گذريل رات هٿياربندن ڪوچ تي سڌي فائرنگ ڪري ڦرلٽ ڪرڻ بعد 17 مسافرن کي اغوا ۽ پنج ڄڻن کي زخمي ڪيو هو. ۽ سنڌ پوليس جي آفيسرز جون سينارٽي بابت داخل ڪيل اپيلون رد، سنڌ سروس ٽربيونل جو فيصلو برقرار، سپريم ڪورٽ ۾ درخواستن تي ٻڌڻي، جسٽس محمد علي مظهر جي سربراهي ۾ ٽي رڪني بينچ فيصلو ٻڌائيندي سنڌ پوليس جي آفيسرز جون سينارٽي بابت داخل ڪيل اپيلون رد ڪري ڇڏيون، سپريم ڪورٽ پاران سنڌ سروس ٽربيونل جي فيصلي کي برقرار رکيو ويو.